مۇنداق بىر گەپنى ئاڭلىغان بولغىيدىڭىز. قايتىدىن كېلەلمەسلىك ھاياتتىكى ئەڭ گۈزەل، شۇنداقلا ئەڭ رەھىمسىز بىر ئىش. بەزىلەرنىڭ ئۆمرى خۇددى سەھەرنى قۇچاقلاشقا ئۈلگۈرمەستىنلا گۇگۇمغا ئۇلىشىپ قالغاندەك بىھۇدە ئۆتىدۇ. يەنە بەزىلەر ئۆمرىنىڭ يېرىمىغىچە نۇرغۇن ئىسسىق-سوغۇقلارنى باشتىن كەچۈرۈپ، قۇياش كۆتۈرۈلگەن پەيتكە شاھىت بولۇپ باققان. تۇرمۇشنىڭ خۇشاللىق ۋە قايغۇلىرىغا كۆنگەن. كۈنلىرىمۇ ھەر ھالدا ئاددىي ۋە مەنىلىك، لېكىن ئۆتمۈشكە باقسا يەنىلا بىر ئاز ئۆكۈنۈش كەم ئەمەس. ياشلىقتا قىزغىن مۇھەببەت قوغلىشىپ، تالاش-تارتىشلار ئىچىدە ئازار يەۋالغىنى ئۆزىمىز. ئوتتۇرا ياشلاردا كۆڭۈل ئىچى سورۇنلىرىدىن كېلەلمەي، ئاخىرىدا بىر نەچچە سىرداش دوستمۇ تۇتالماي، يۆلىگۈدەك كىشىسى يوق، يىقىلغىلى ئارانلا قالغىنىمۇ يەنە ئۆزىمىز. ياش 50دىن ئاشقاندا، ساياھەت قىلغۇدەك ۋاقىت ئاجرىتىپ، ئۆزىمىزگە ئارامچىلىق بېرەي دېگەندە بايقايمىزكى، بىزدە قالغىنى پەقەت مادارسىزلىق خالاس. يىللارنى يەڭدۇق، ئەمما ئۆزىمىزنى يۇتتۇردۇق. بارچە مۇھەببەت، نەپرەتلەر خاتىرىمىزدە. ئەمما ھاياتىمىزنىڭ باش رولچىسى ئەسلى ئۆزىمىز ئىكەنلىكىنى ئۇنتۇدۇق. دەيمەنكى، بۇ قايتىلانمايدىغان ھاياتتا ئۆزىڭىزنى ئوبدان سۆيگەيسىز. مۇنداق بىر ھېكايىنى ئوقۇغان ئىدىم. بىر خانىم ھاياتتىن زارلىنىپ، بىر دانانى ئىزدەپ بېرىپ سوراپتۇ. ھەمىشە ئۆزىڭىزنى سۆيۈڭ دەيدىكەنسىز. قانداق سۆيىمەن؟ دانا جاۋابەن، نېمىدىن زارلىنىسىز؟ ئايال دەپتۇ. مەن كۆرۈمسىز، ئاجىز، دۆت، ئەخمەق. بولغىنىمنىڭ ھېچ پايدىسى يوق. باشقىلارغا يۈك خالاس. دانا ئىشىك تەرەپنى ئىشارەتلەپ، چىقىپ ئىشىك ئالدىدىكى قىزغا، سىز كۆرۈمسىز، ئاجىز، دۆت، ئەخمەق. سىزنىڭ ياشىغىنىڭىزنىڭ ئۆزى باشقىلارغا يۈك دەڭ، دەپتۇ. خانىمغا بۇنداق قىلىش بەكمۇ رەزىللىكتەك تۇيۇلۇپ، كۆڭلى ئۇنىماي بېشىنى چايقاپتۇ. دانا خانىمنىڭ تۇرقىغا قاراپ شۇنداق دەپتۇ. بۇ رەزىللىكنى سىز ئاللىبۇرۇن قىلىپ بولدىڭىز، يەنى كۈندە ئۆزىڭىزگە قىلىۋاتىسىز. باشقىلارغا ئازار يەتكۈزمەسلىك ئۈچۈن ئالدى بىلەن ئۆزىڭىزگە ئازار بەرمەڭ. باشقىلارنىڭ سۆيگۈسىگە ئېرىشىش ئۈچۈن ئالدى بىلەن ئۆزىڭىزنى سۆيۈشنى بىلىڭ. دۇنيادا ئۇۋالى يوق خىزمەت، ئېغىز ئۇپراتماس ئىجتىمائىيەت، ئازار يەتمەس مۇھەببەت يوق. لېكىن مەيلى ئۇۋالچىلىق بولسۇن ياكى چۈشكۈنلۈك، ھەممىسى ئۆتۈپ كېتىدۇ. بەزىدە ئەرزىمەس شەيئىلەردىن مېھىر ئۈزەلمىگەندىن كۆرە، قولىڭىزنى قويۇۋېتىپ، ياشامىڭىزنى ئازادىلەشتۈرۈڭ. باشقىلارغا ياخشىچاق بولغاندىن كۆرە، ئۆزىڭىزنى خوش قىلىڭ. تۇرمۇشىڭىز شېئىرىي تۈسكە ئىگە بولسۇن. ھاياتتا كىشىگە ئەڭ مۇھىم بولغىنى نېمە؟ بەزىلەر بايلىق، بەزىلەر نام-ئاتاق، يەنە بەزىلەر مۇھەببەت دەيدۇ. بۇلار ھەقىقەتەن مۇھىم. لېكىن سالامەتلىك بولمايدىكەن، ھەممىسى كۆل يۈزىدىكى ئاي شولىسى خالاس. ھاياتتا مال-بىساتى تولۇپ تاشقان زەردار بولۇش بىھاجەت. ئوبدان يەپ، ئوبدان ئۇخلاپ، تەن سالامەت، قەلب راھەت بولسا، شۇنىڭ ئۆزى يېتەر. خىزمىتىڭىز ھەرقانچە ئالدىراش بولسىمۇ، كۆپرەك چىقىپ، ئايلىنىپ تېنىڭىزنى كۈچلەندۈرۈشنى، ئولتۇرۇشىڭىز ھەرقانچە كۆپ بولسىمۇ، ئاددىي غىزالىنىشنى ئۇنتۇماڭ. ھە راست، ساقلىقنى ساقلاشتا ياخشى تۇرمۇش ئادىتىلا ئەمەس، كەڭ قورساقلارچە ھايات قارىشىمۇ كەم بولسا بولماس. شۇ رۇبائىينى تولىمۇ ياقتۇرىمەن. كۆڭۈل بوستانىغا جاھان سىغىدۇ، جاھان تۇرماق ھەتتا ئاسمان سىغىدۇ. مۇبادا رەشك ھەسەت قاپلىسا ئۇنى، تىرىقنىڭ قاسرىقى ئاران سىغىدۇ. كۆكسى قارنىڭىزنى كەڭ تۇتسىڭىزلا، شۇنچە چوڭ ئەرزىيەتمۇ سىزگە نىسبەتەن ھېچ گەپ ئەمەس. ئۆزىڭىزگە شەپقەتسىز بولماڭ. ئۆزگىلەرنىڭ سىزگە نىسبەتەن بىر تەرەپلىمە قاراشلىرىغا پەرۋاسىز بولۇڭ. ئەھمىيەتسىز كىشىلىك مۇناسىۋەتتىن نېرى تۇرۇڭ. شۇندىلا راۋۇس يېنىكلەپ قالىسىز. سالامەتلىكىڭىزگە كۆپ دىققەت قىلىڭ. كېيىنكى يېرىم ھاياتىڭىزدا ئۇنىڭدىن كاشىلا چىقىپ، ئالدىنقى يېرىم ھاياتىڭىزدىكى بارچە تىرىشچانلىقىڭىز كۆپۈككە ئايلانمىسۇن. ھايات يولى ئېگىز-پەسلىككە تولغان. توممۇزىمۇ، قەھرىتانىمۇ بار. مەيلى ئېرىشىڭ ياكى مەھرۇم بولۇڭ، ئۆزىڭىزنى ئازادە تۇتۇڭ، ئىدىيىڭىزنى ئۆتكۈزۈڭ. بۈگۈنكى ئۆكۈنۈش ئەتىمۇ تەكرارلانمىسۇن. دۇنيادا قويۇۋېتەلمەيدىغان ئىش ياكى كىشى يوق. پەقەت قايتقىلى بولماس ئۆتمۈشلا بار. ۋاز كېچەلمەس مۇھەببەت-نەپرەتلەر يوق. پەقەت كېچەلمەيدىغان ئۆزىمىزلا بار. ھاياتنىڭ ئەسلىدىنلا تەملىرى تولۇق. ئاچچىق چۈچۈكلەرنى تېتىپ قالغىنىڭىزدا شۇ پەيتىڭىزنى قەدىرلەڭ. كۈنلىرىڭىز قاينام تاشقىنلىقتا ئۆتسۇن. ئىلگىرى بىر كىتابتا مۇنداق بىر ئابزاسنى ئۇچراتقان ئىدىم. سۆيگۈنىڭ ھەقىقىي مەنىسى ئۆزىنى سۆيۈش بىلەن تەڭ، ئۇنىمۇ سۆيۈشتۇر. سۆيگۈ ئىككى كىشىنى يېقىنلاشتۇرىدۇ. ئۆزىنى سۆيمەيدىغانلار ئۆزگىنىمۇ سۆيەلمەيدۇ. بۇ يەردىكى ئۆزىنى سۆيۈش قانداقتۇر ئۆزۈمنى سۆيىمەن دەپ قۇرۇق شوئار توۋلاش ئەمەس. بەلكى كۈنلىرىڭىز ئۆزىڭىزنى تاكامۇللاشتۇرۇش بىلەن مەناسىنى تاپسۇن. قالغان ئۆمرىڭىزدە ئۆزىڭىزنى ئوبدان سۆيۈڭ. ئۆزىڭىزگە سەل قارىماڭ، راھەت ياشايسىز. بەك مەيلىڭىزگىمۇ قويۇۋەتمەڭ، ھەقىقىي بەختكە ئېرىشىسىز. ھايات قايتىلانماس، رېپېتىتسىيە يوق. قالغان كۈنلەرنى چوقۇم قەدىرلەڭ. ئېسىڭىزدە بولسۇن، ئۆزىڭىزگە يېتەرلىك ياخشى مۇئامىلىدە بولسىڭىزلا، ھاياتتىكى گۈزەللىكلەر بىلەن ئۇچرىشالايسىز. ئىشىنىڭكى، ئۆزىڭىز كۈلۈپ باقسىڭىز، دۇنيامۇ سىزگە كۈلۈپ باققۇسى. خوش، قەدىرلىك دوستۇم، بۈگۈنكى بايانىمنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرماقچىمەن.